الحين دخلنا لعبة مصارعة، الحين نلعبها. الحين داخلين، الحين بيدخلونا. الحين شو اختار؟ ما شو اختار شيء. الحين دخلونا جيم، قاعد يدخلونا. الحين بدخلونا جيم، قاعد يتريا. الحين بدخلوا، الحين دخلونا. 3 2 1. الحين دخلنا. لا لا ياخذون فلوس، لا الحين باخذ فلوس، انا اللي باخذه. لا لا ما بتاخذه غصب عنك، ما بتاخذه. الحين عدمك ما تاخذ الفلوس. يبا غصبا عنك ما تاخذ الفلوس. الحين انا باخذ الفلوس. ليش خذيت الفلوس؟ لا ما غصبا عنك ما تاخذ الفلوس الثاني. غصبا عنك ليه؟ القم. الحين انا باخذ الفلوس. خلاص الحمد لله خوزني عشان ما استهرب. الدعاية توقف شوي القم عشان ما توقف. الحين بروح اخذ الفلوس. ياه يوه يا روعة، ما اتوقع انه انتهى. القم. لا ما باخذ. يا ربي ريحت القم. يا كم ما يسوي هالحركة. لا لا لا. اوه ركز، ها يكون شيء جيد. هذاك السباق شوف وين رماه. اوه اوه ما راح انتظر كثير، تم تفعيل القوة الغاشمة. لا انا باخذ فلوس احسن لي. يا كيف كذا؟ الحمد لله انا ما اخذ الفلوس. اوه القم. ما في شيء يطلع فوق الا ويطيح. يا الى اعلى زاوية الحلقة. جاهز او مو جاهز؟ جايك يعني جاهز. الحين بروح اخذ الفلوس. يا كم ما يسوي هالحركة. حبيبي الرادع أعطيك طن. لا لا ما تاخذ فلوس. يا جنون. الحين باخذ فلوس. الحين باخذ فلوس. كيف؟ الحين راح. لا ما باخذ فلوس، بيطلع كهرباء. بدينا. ايش قاعد يصير؟ يا إلهي. الحين باخذ فلوس. يس بطلع. لا لا بسرعة فوق. لا لا تكفى لا. الحين بروح اخذ. الحين رايح فوق. ما تبغى. يا رب انا اروح.